a sinner, but I know you got my back, so I give thanks before my dinner. Hottest jungle in the UK, give up what you say. They was popping back then, cause it's a new day. Rapping battle, you're 30, it's too late. Running up your gums, you ain't worthy, it's too fake. Chopping rhythms up with YJ, gotta whip a new tape. Blocking women out my life, I ain't got time for you, babe. Boxer, roll my rider, trying to find a new wave. Call the driver, run outside and get inside the new shape. Taking a pin up, ain't popped up, but I'm taking a trip. Straight to the moon and then straight to the booth. Go and lace up my shoes and head straight to your. Basically, I'm going crazy with this. You ain't taming me, please stay away from the kid. Hit the belly, now I can't stay away from the fridge. Really popping, you ain't stopping me. I'm made for this, One step, two step, the rapper who's next. I'm the truth, so don't ever get the youth vexed. Doing what I do, I'm making moves, I got my crew set. Headlock in the game, gonna finish it with a suplex. I've been killing it seriously, where the f*** have you been? Beat the odds and block the haters, every point got proven. Let me in and now they sit because you boys a nuisance. Take the f*** a little bit, but you can't knock the movement. Mum and dad are happy, be taking off. And they ain't gotta worry about a mortgage because I paid it off. Had to take my shot because I really couldn't take my job. Now I'm making guap, it's kinda hard to find a way to not. With my baby cakes, I'm baking off. You know she loves the baby face, it's bait, she call me babe a lot. Take her on a date, potential babe, she really made the spot. Sexy with the makeup, but sexier when she take it off. Someone call me down, I'm on fire, this be flaming hot. Sick of celebrating, all I hear this year is take a shot. All I get is W's, this winning got me faded off. Speak my mind every time I see the mic. Say it how it is, I just be me fam, I don't need to lie. Easy with it, G, I bring the peace and keep my peace of mind. Do it for the cake and I won't sleep until I eat a slice. But don't bow, I swear I'll put the shutters down. You're lucky if I take a break, you if I put something out. Put the beat to bed, go cut my check and then I'm cutting out. Say the head is got me bugging out. Why the man pretending like the with a kid, indirectly sending, got you looking like a. I got love for everyone, but trusting them's a myth. Live your life upon edge, it tried to push you off the. أهلا بكم مشاهدينا في كل مكان في ليلة جميلة نلتقي بأجواء تساعد على لعب كرة القدم بانتظار ضربة البداية من كابينة التعليق سوا فيكم أنا محبكم فارس عواطلة أوقات هذا اللقاء
اليوم موعدنا مع مباراة ضمن منافسات دوري 48 ساعة لأبطال فوت. توقعات كبيرة اليوم لهذه المباراة، إمكانيات متاحة اليوم لأصحاب الأرض للارتقاء في التصنيف العالمي، فرصة لا يجب بأن يهدروها أمام أنصارهم، عليهم تقديم كل ما لديهم لإسعاد هؤلاء العشاق. وسام بن يدر، كرة بتعدي بوجه في المرمى، الله على التسديدة، شوف الكرة، راحت الكرة، ضاعت الفرصة، علت العارضة في اللقطة الماضية. ثانية، كرة إلى خارج المرمى، نهاية ما كانت مثالية لهذه الكرة، شوف التسديدة اللي كانت بعيدة، الوضعية أساسا ما كانت مثالية، هذه اللقطة راحت بعيد عن المرمى. وسام بن يدر، يجب استغلال المساحة الموجودة على الجناح، يا سلام على التمريرة، خطيرة الآن، تخرج إلى ضربة ركنية، اختار بأن يمررها إلى زميله، ماذا يفعل الآن؟ بيعدي بالسهولة، وسام بن يدر يعيد الكرة إلى زميله ليروساني، يا الله، خطأ يشير إليه حكم المباراة إلى علامة الجزاء، نتيجة تعادل بانتظار تنفيذ هذه الكرة. يا الله، العارضة بتخلصها، الله على التصدي من حارس المرمى للكرة الماضية، بيخسر الكرة برونو فرنانديز، كسر الخط الخلفي بكرة بينية ممتازة، فرنانديز هدف الافتتاح يأتي مبكرا، لا يتأخر، الطريق مفتوح لمزيد من الأهداف، شوف الأجواء، انظر إلى المباراة، نقطة تحول الآن في هذا اللقاء. كرة بيفقدها السيتي، استخلاص الكرة هنا، تقدم ممتاز باتجاه المرمى، تحكم ممتاز، شوف المرور في اللقطة، عرضية فيها خطورة، يبعدها من مناطق الخطر، لوروا ساني، الكرة بتروح من لوروا ساني، جيمس، فيليبس، جوشا كيميتش، كرة تصل إلى لوروا ساني، فشل الفريق في تحضير اللعب، بينية فيها خطورة، في النهاية لم تصنع أي خطورة، حلوة الكرة إلى الطرف، ممتاز الفريق في نقل الكرات، برونو فرنانديز، دفاع قوي وتدخل لافتكاك الكرة، ديبالا بيشتت الكرة في هذه اللقطة، ستيفان الشعراوي يتقدم بالكرة، ديبالا يتدخل، أليسون، وما زال اللعب مستمر، لوروا ساني، إمكانيات كبيرة، شوف المرور، الله على المهارة، كرة هدف في هذه اللحظات، وسام بن يدر، والكرة في المرمى من وسام بن يدر، يعرف ماذا يفعل، لا يتردد، يسجل ويشعل المدرجات، هدف يوسع الفارق مشاهدينا، النتيجة الآن هدفين مقابل لا شيء. كان كرة خطيرة، الحارس يبعد الكرة،
لورو الثاني. تدخل اللعب في منطقة الجزاء، الحكم يقر بشرعيته. واضح أن الجماهير غاضبة من عدم احتساب ركلة الجزاء لصالح الفريق وتشعر بأنها كانت مستحقة. الله على التدخل المثالي، شوف كيف خلص الكرة. ضغط متقدم على الخصم. حلوة الكرة البينية خلف المدافعين. يا الله على فرصة ضاعت، فرصة هدف مؤكد بتضيع. كرة كان بالإمكان أفضل مما كان. لقطة غريبة جدا. لورو الثاني. كانت فرصة متاحة. Need a seminar to feel the temperature. Repping the 509. Nothing about me regular. You're only a word away from feeling this every day. La vie c'est pour nous fêter. La vie est trop belle pour nous pas fêter. Bingo. What's up? Chances, time to avance. Oh no, boy, don't say. Mes amis, mes amis, can't control my body. If you think you can go with me, baby, turn up this heat. Yeah, bye. What time? أهلا بكم مشاهدينا متابعينا الكرام في كل مكان. هذه أجواء حماسية، نلتقي مع حضراتكم في مباراة نتمنى بأن تكون بروعة هذه الأجواء. محدثكم فارس عوض، سأكون معكم في تغطية لهذا اللقاء من كابينة التعليق. لحظات وتنطلق المباراة في بطولة دوري 48 ساعة لأبطال فوت. مباراة نتمنى بأن تفي بكل التوقعات. تعودنا بأن نشهد مباريات كبيرة هنا في هذه المنافسة، وأكيد نأمل بأن تكون هذه المواجهة على نفس النهج وأن لا تخرج عن إطار المنافسة وأن يكون فيها إثارة حاضرة من البداية حتى النهاية. وسام بن يدة تصل إلى فرنانديز. تمريرة للخلف من عرضية. كرة بتتخلص، برافو للمدافع في التغطية. كرة بتضرب الخط الخلفي. بيلعبها لوب. هدف جميل في اللقطة. كرة في الشباك. الله على النهاية. إذن أول أهداف هذه المباراة مشاهدينا متابعينا. النتيجة 1-0 الآن. لمسة جميلة. الله على اللمسة. الله على اللعبة. إراءة رائعة للكرة ودفاع في الوقت المناسب. خطف التغطية والمهاجم بيمر فيها. يسير بالكرة باتجاه المرمى. سيتي يبحث عن طريق المرمى. ممكن هذه، ممكن كرة التعادل. يا رباه، كرة في القائم. عرضية ممتازة للخلف. لم تنتهي بعد، بل بدأت الآن. التعادل يأتي. هدف التعادل إذن. النتيجة الآن 1-1. ضغط ممتاز على حامل الكرة.
بيليه لوزانو خلص حارس المرمى الله على الكرة على التوقيت على التدخل في اللحظة الماضية كرة ناحية لورو وساني ممتاز في الضغط العالي حلو التدخل بيخلص الكرة بدون ارتكاب أخطاء اقتربوا كثيرا من تسجيل هدف التقدم لكن حارس المرمى قال كلمته في الكرة الأخيرة أجل التقدم لكن الضغط مستمر وإذا استمر سيأتي الهدف لا محالة يعرف كيف يقرأ الملعب بشكل مميز لوزانو فرانكي ديونغ كرة متاحة للتسجيل يا لعيب الكرة ببطن القدم بلمسة في الشباك تنطلق المباراة مرة أخرى النتيجة هدفين لهدف كرة بيفقدها السيتي يتقدم بالكرة متاحة الشباك تتحرك من جديد أوه. النتيجة الآن 3 أهداف مقابل هدف وحيد والكرة تعود الآن من نقطة البداية الله على قطع الكرة دفاع ممتاز في هذه اللقطة تدخل ممتاز يبعدها إلى رمية التماس كرة بتقطع بعد عمل جيد حقيقة لورو الثاني تحرك هجومي من سيتي مرة أخرى إلى الثاني شوف التنفيذ الله على الكرة البينية استخلاص الكرة في مناطق الخصم سددها مدافع يقطع الطريق بكل فدائية بيلعب التمرير أرضية كيميتش يستعيد الكرة بتدخل سليم وسام بن يدر فرصة هدف لبن يدر ركلة جزاء تأتي فرصة لدى الفريق الخصم لتقليص الفارق الآن ويسجل من علامة الجزاء نتيجة اللقاء 3 أهداف مقابل هدفين هدف وحيد يفصل بين الفريقين حتى الآن ديونغ توماس مولر فرانكي ديونغ كرة مع توماس مولر كرة بالخطأ وسام بن يدر استعادة الكرة بعد ضغط ممتاز لوزانو يضرب الآن كرة بيخلص حارس المرمى لكن ما زالت خطيرة لوزانو بيليه مخالفة ستنفذ الآن من مكان قريب جدا وخطير ضربة حرة في مكان خطير حارس المرمى الآن يوجه الحائط أوهو حلوة اللقطة حلوة الكرة قريبة جدا كانت من المرمى شوف الكرة ثابتة كيف ينفذها بشكل سليم لعبها لكن الكرة مرت بجوار المرمى لورو الثاني ملعوبة إلى بن يدر بينية تضرب الدفاع من بن يدر تسلل واضح تحرك قبل لعب الكرة وبالتالي انتهت الخطورة فيليبس بن يدر يتقدم يتوغل الله على الثقة تمركز ساعد كثيرا في قطع الكرة السيتي يحصل على ركنية وسام بن يدر شوط أول ينتهي الآن والنتيجة 3
ينطلق الآن الشوط الثاني من هذه المباراة الكبيرة ضمن مباريات دوري 48 ساعة لأبطال فوت. وصل الكرة وقدر يبعدها في هذه اللقطة. وسام بن يدر، كرة تصل إلى الأوروا الثاني، الكرة بتروح من الأوروا الثاني. جيمس برونو فرنانديز يعرف كيف يمرر بشكل جيد، قاري الملعب، كاشف الملعب. برونو فرنانديز حارس يذهب للإمساك بالكرة. شوط أول مثالي بالنسبة له، قدم أداء خرافي، 45 دقيقة مثالية كانت. لوزانو الكرة تصطدم وتتحول إلى رمية تماس. إمكانية الكرة العرضية، قوة كبيرة في الحفاظ على الكرة. يسترد الكرة في منطقته. الحكم يشير إلى رمي التماس، كانت على بعد سنتيمترات قليلة من الضربة الركنية. بيلعبها في الخلف، فان دايك وممنوع المرور. تدخل في هذه اللحظات، استخلاص لهذه الكرة بشكل مثالي. بينية ملعوبة بشكل ممتاز، الله على النظرة. فرصة كبيرة للتعادل، يعودون في المباراة بعد أن تأخروا بهدفين. لم ييأسوا أبدا، من قال أنهم هزموا؟ كانوا مصرين على تحقيق الانتصار. الاستحواذ والسيطرة تعبر عن كل شيء في هذه المباراة. تقارب الأرقام، التعادل المستمر حتى هذه اللحظة، الأهداف هنا وهناك، انطلاقة متسرعة كانت نتيجتها تسلل وبالتالي لا خطورة على المنافس. لوزانو، بيليه، الآن عند دي يونغ. نتيجة التعادل والفريق يبني الهجمة بتنظيم وهدوء وبدون تسرع. ألفونسو ديفيز، بيليه، ملعوبة إلى توماس مولر، عادت إلى توماس مولر، يعود الكرة إلى زميله. تدخل في توقيت مناسب، الله على استخلاص الكرة. فرصة الآن لكرة مرتدة، كان ممكن يلعب كرة مرتدة بشكل أفضل وبشكل أسرع. بينية تضرب الدفاع، ضربة ركنية وفرصة الحصول على التقدم. تنفيذ الركنية في منتصف منطقة الجزاء، يبعد الخطر. بن يدر في انطلاقة هجومية ممتازة. وسام بن يدر بيمر فيها، بيعدي فيها، يتلاعب بالجميع. شوف اللقطة الماضية، ثانية كرة كانت خطيرة لكن تصطدم في الدفاع. كرة بيخلصها حارس المرمى لكن ما زالت خطيرة. أوتافيو يحاول أن يتقدم في نصف ملعب الخصم، يفقد الاستحواذ، يلعب الكرة بدقة كبيرة بالملي. السلام، يرتكب خطأ وعنده كرت أصفر. حكم يمنح المخالفة، لو أشهر بطاقة صفراء كان ممكن الطرد فيها. فرصة لإرسال كرة عرضية منتظرة. ليرو الثاني، حلو التدخل، بيخلص الكرة بدون ارتكاب أخطاء. ممكن هجمة مرتدة الآن. وسام بن يدر الآن يخسر الكرة بعد هذا التدخل. حلوة الكرة البينية خلف المدافعين، بينية فيها خطأ وتستحق بطاقة صفراء.
لا يمكن الاعتراض والاحتجاج على هذه المخالفة، لأن الإعاقة التي قام بها كانت على قدم اللاعب للكرة. مخالفة ارتكبها اللاعب بعد إعاقة منافسة في توقيت خاطئ. فرصة لأخذ المقدمة من خلال استغلال الضربة الحرة المتاحة، أفضل استغلال. أوهو، عدت الكرة، مرت بجوار القائم. يا سلام على التسديدة يا لعيب، كرة كانت خطيرة، كان ممكن تصيب المرمى، حبست الأنفاس. اعتقدنا بأنها هدف في اللقطة الماضية. جوشا كيميتش، واضح أن المباراة لم تبح بكل أسرارها، قد تأتي من هذه الكرة فرصة التقدم في الوقت القاتل. أوتافيو، فرصة متاحة للعب العرضية، يقطع الكرة في مكان خطير. لورو الثاني، نلعب الآن في الدقائق السبع الأخيرة، في الدقائق الأخيرة من المباراة، واضح أن المباراة تتجه للتعادل. صافرة الحكم تعلن عن وجود خطأ. جوشا كيميتش، كرة بينية عالية. وسام بن يدر يعود مستحيل يا رباه، عودة تاريخية، عودة من بعيد. عن أي روح، عن أي إصرار، عن أي إرادة، عن أي كريتا، رجحوا كفتهم، غلبوا كل شيء. الله على هذه العودة. هدف التقدم الآن قبل صافرة النهاية بقليل، هدف قد يحدد هوية الفائز في هذه المباراة. أوتافيو، توماس مولر، أنتي ريبيتش، تفاهم كبير بين اللاعبين في تبادل الكرات. شوف النقلات. لوزانو، استخلص الكرة بشكل ممتاز، خلصها في اللقطة الماضية. لمسة بكعب القدم، البحث عن هجمة مرتدة، فرصة لإرسال الكرة من عمق الملعب بكرة عرضية. لورو الثاني، إذن هذه صفرة نهاية المباراة، وينجح أصحاب الأرض في تحقيق الانتصار. مباراة كانت صعبة ومتعادلة حتى الدقائق الأخيرة، لكنهم عرفوا طريق الفوز. ويسجل من علامة الجزاء. نتيجة اللقاء 3 أهداف مقابل هدفين، هدف وحيد يفصل بين الفريقين. بينية ملعوبة بشكل ممتاز، الله على النظرة، فرصة كبيرة للتعادل. يعودون وسام بن يدر، يعود الخلف، مستحيل يا رباه، عودة تاريخية، عودة من بعيد. عن أي روح، عن أي إصرار،